بۇ كىرمىگەن ئۆي يوق ئەمدى. ئەمدى مۇشۇنىڭغا قانداق مۇئامىلە قىلىش مەسىلىسى. بۇنىڭغا قانداق مۇئامىلە قىلىمىز دېگەندە، بۇ ئاللا تائالا بىزگە ئاتا قىلغان كاتتا نېمەتلەرنىڭ بىرىدە. ھەر قانداق ئاللا بىزگە ئاتا قىلغان ھەر قانداق نېمەت، مەسىلەن، تەن سالامەتلىكى بولسۇن، پۇل بولسۇن، ئىلىم بولسۇن، ئاللا ئاتا قىلغان نېمەتنى توغرا يولغا ئىشلىتىش، توغرا يولغا ئىشلىتىش ئاللاغا شۈكۈر قىلغانلىق بولغاندەك، ئەمدى بۇنى گۇناھ بىلەن ساۋابنىڭ ئارىسىدا بىر بارماق ئارىلىقى قالدى بۇ ئىشتىچە. ئىنسان بىر بارماق ئۇرۇش بىلەن ساۋاب تاپقىلى بولىدۇ، بىر بارماق ئۇرۇش بىلەن گۇناھ ئىشلىگىلى بولىدۇ. مەسىلەن، مۇشۇنداق ھېلىقى ئەخلاقسىز نەرسىلەرنى، ئىنسانىيەتكە زىيانلىق نەرسىلەرنى، مۇشۇنداق نەرسىنى بىر بارماق بىلىپ يۈرەك بېرىپ قويۇش بىلەن، تارقىتىش بىلەن ياكى شۇنى كۆرۈش بىلەن، كۆرۈپ ھۇزۇرلىنىش بىلەن، ھارامدىن ھۇزۇرلىنىش بىلەن ياكى يالغان ياۋىداق كىشىلەرنىڭكى يا تەشكىلاتلارنىڭكى، ئۆلىمالارنىڭ، زىيالىيلارنىڭ، كېرەكلىك ئادەملەرنىڭ ئېتىبارىنى چۈشۈرۈۋاتقان نەرسىلەرنى ئاشۇنىڭ بىلەن بىللە تارقىتىش، غەيۋەتنى تەڭ غەيۋەت قىلىپ بېرىش دېگەنگە ئوخشاش، مۇشۇنىڭ ئىسمى، ئۇنىڭدا گۇناھ بولىدىغانلىقى، ھارام بولىدىغانلىقى شەكسىز ئەمدى. بۇنىڭدا شۇنداق جىق ساۋاب تاپقىلى بولىدۇكى، بۇنىڭدا نۇرغۇن ياخشى پروگراممىلارنى تىڭشاپ، دىنىمىزنى ئۆگەنگىلى بولىدۇ. دېمەك، بۇ ئاشۇ بىر بارماق بىلەن ساۋاب تاپقىلى بولىدىغان، بىر بارماق بىلەن گۇناھقا چۈشۈپ قالىدىغان مۇنداق بىر مەسىلە. بۇنىڭدا شۇ ۋىجدان، دىن، ئەخلاق مۇشۇنى تۇتۇپ تۇرمىسا، چوقۇم ھەر قانداق نەرسىدە بىر نېمە، چېگرا بولۇشى كېرەكتە. بىزنىڭ چېگرايىمىز دىن. ئەمدى بىزنىڭ ئاللا تائالا بەلگىلەپ بەرگەن ئەخلاق پىرىنسىپى. شۇ ئەخلاق قورغاننىڭ ئىچىدە مۇئامىلە قىلساق، بۇ ھەقىقەتەن ئاللا تائالا ئاتا قىلغان نېمەت. مۇشۇنى ئۆزىنىڭ جايىدا پايدىلىنىش ئاللاغا شۈكۈر قىلغانلىق بولىدۇ. ئەگەر بۇنى يامان يولغا قوللىنىش ئاللا تائالاغا تۇزكورلۇق قىلغان، كۇپۇرلۇق قىلغان بولىدۇ-دە. شۇڭا بىز ئۆزىمىز ۋە بالىلىرىمىز ۋە ھەر قانداق بىزنىڭكى سۆزىمىز ئۆتىدىغان كىشىلەرگە شۇنى دەيمىزكى، ئەمدى بۇنىڭدا ئاشۇ مەسئۇلىيەت بىلەن ياخشى نەرسىگە بارماق ئۇرغان بولساڭمۇ، يامان نەرسىگە بارماق بەرگەن بولساڭمۇ، بۇ بىر مەسئۇلىيەت ئەمدى. يا ساۋاب، يا گۇناھ يېزىلىدۇ. قۇرۇق بىر ئىش ئەمەس. مەسىلەن، يولدا ماڭغان چاغدا نامەھرەملەرگە ياكى مۇنداق قارىماي ماڭىمىز دەپ شۇنداق تىرىشىدۇ كىشىلەر، شۇنداقمۇ؟ قولىدىكى تېلېفون بولغان ۋاقتىدا تېلېفوندىمۇ شۇنىڭغا ئوخشاش ئاينىدا تىرىشامدۇ؟ ئانداق يەرگە قاراپ سالماي، بۇنداق كېلىپ قالسا شاتىدا ئۆتكۈزۈۋاتاي دېگەنگە ئوخشاش تىرىشامدۇ؟ بۇنىمۇ ھەممە ئادەم ئۆزىدىن ئۆزى ھېساب ئېلىشقا تېگىشلىك ئەمدى.